اسلام عليڪم مان آهيان بشير اوهان ڏسي رهيا آهيو اسان جو يوٽيوب چينل بشير لغاري آفيشل. جي هن ٽائيم مان پنهنجي هتي ڳوٺ جي ٻاهريان اوطاق تي موجود آهيان. هي صبح صبح جو ٽائيم آهي، صبح صبح جو هاڻي اٿي ڪري آيو آهيان هتي، سوچيو دوستن سان ڪجهه ويڊيو ڀرجي. ۽ اڄ جيڪو آهي ته ماشاء الله ڇويهون روزو آهي ماه رمضان مهيني جو. هاڻي جيڪا آهي ته عيد به اچڻ واري آهي، سو عيد جو ڏينهن به توهان سان شيئر ڪنداسين. ماحول اڄ جو ماحول به سڄو شيئر اوهان سان ڪنداسين. عيد اچي، عيد جو ماحول ڪٿي اسان نماز معنيٰ پڙهنداسين عيد جي، اها به اوهان سان دوستن سان گڏ شيئر ڪنداسين ۽ اڄ جو ماحول به اوهان سان گڏ شيئر ڪنداسين. ادا هي همراهه تتر کنيون ادا. اڙي ڇا نالو ٿي؟ فياض. ها فياض، تنهنجو؟ ها امجد. امجد نه پيو نڪري يا نالو؟ ادا هي تتر کنيو ٿا الائي ڪهڙو آ، توهان ٻڌايو. اڙي ڪهڙو آ اوئي؟ ڪارڙو. ڪارڙو نر آ مادي؟ نر. نر؟ نر ڇورا لڳي ته ڪون ٿو. الا اهو کڙي دا. ها اهو کڙي ڏي دو نر نڪلدي مادي نڪلدي ہے. ها لڳي ته ڪون ٿو نر. مادي ٻچي ڪڏ ويسون سے. ها نر ته ٻولي ڪٿي جلي سون. ها هي گربان ڇو کوليو ٿي؟ گربان بس کليا پياري. داداگير ها. نه. ها بس هي شوق وارو. شوق سان کوليو ٿي؟ ها. ڇو؟ ها شوق آ ايڏو. هي يار همراهه بيٺو آ سائيڪل تي. هلا هاڻي ڏسون. ها هلا نه هلا. ها يار ڊرائيور آهي ته همراهه. بابا موٽايا موٽايا موٽايا، ريورس ڪري آ. واه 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 سائين واه واه، هي ته ڊرائيور آ. ڪاهي آ نه. واه سائين واه، گهڻي ۾ ورتي ٿي سائين ڪال؟ ها 400 ۾؟ نه اڙي 5000 ۾ وٺي آيو تو وارو پي وري 400 400 ۾ سائيڪل ڏيندا آهن بوٽ ئي ڇڪني. همراهه الائي ڇا مارن ٿا، پڇون هي سوٽا باٺا کنيون هوندا آهن، الائي ڇا پيا ڪرن. ادا اي باٺا کنيون ودان مارن پيا، الائي ڇا ودا ڪرندا آهن هتي ڪم آهي ته لوسڻ لوسڻ ۾ باٺا هڻن ٿا اي جتي سان، الائي ڇا پيا مارن. ادا اهي ڇا پيا وٺو، اهي ڇا کنيون ودا؟ تڏا پيا وٺو؟ نه اهو تڏا ڇا ڪندا اوهين؟ تترن کي کائينداسين. تترن کي؟ تترن جا ڇا اٿو؟ تتر ٻچا آهن؟ هل ٺيڪ آهي ٺيڪ آهي، ماريو يار ماريو، توهان کي سيڙايون نٿا. هي ڏسو سائين باٺا کنيو وڌان همراهه. اهو تڏو يار ڏيکار هاڻي ڪهڙو ورتو ٿي؟ ڪهڙا وٺو ٿا؟ هي هي دوستو اهي تڏا وٺن ٿا ڇوڪرا، اهي چوندا آهن اسان کوائينداسين انهن کي، تترن جا ٻچا آهن ڪي، انهن کي کارائينداسين. ادا تنهنجو نالو؟ آصف پهوڙ. آصف پهوڙ آهي نه گامون، ها انهي سان انهي جو نالو جيڪو آهي ته گڏ رلي ٿو، آصف پهوڙ عرف گامون. واه سائين واه. تنهنجو ادا؟ عبدالوحيد. عبدالوحيد واه ادا واه، هل دا ماريو ماريو ڪام شروع ڪيو پنهنجو. هي ادا همراهه ڏسو ٿا نه مارن ٿا باٺن سان، هي باٺا کنيو ادا نه هي تترن جا سائين ٻچا ڌاريا اٿن، شوقين آهن هي جوان وڏا جيڪي آهن ته اهي تترن جا ٻچا ڌاريا اٿن، انهن جي لاء اهي وٺن ٿا ٻچا جيڪي آهن تڏا وٺي ڪري کارائيندا انهن کي. هي همراهه جوتي سان وٺي ٿو، هو باٺو کنيو ادا. آج بابا انهن جي تڏن جي خير ڪونهي. هل ٺيڪ آ. هي همراهه اوهان کي ڏيکارياسي. هاڻي اسين وڃون پيا جيڪو آهي ته ڪنڊير شاخ تي اسان جو واهه آهي. هاڻي چوندا پيا آهن ته اتي پاڻي آيو آ، اهو پاڻي اوهان دوستن سان گڏ شيئر ڪنداسي. هلي ڏسنداسي پاڻي آيو آ يا ائين ڊز هڻي ويو آ ڪير. مان کي همراهه سويل چوي پيو جو سوير اسور جو چوي پيو ته پاڻي جيڪو آيو آ واهه ۾. هاڻي اسين وڃون پيا ڏسڻ سو پاڻي اهو آيو آ يا ڪونهي آيو. هلون؟ هل. جي دوستو هي همراهه مون سان گڏ آهن، هي ننڍڙو ۽ هي پويان کڙو ٿي، هي اهي اسان گڏ آهيون. اسين هاڻي پهچي ويا آهيون هتي ڪنڊير شاخ تي. توهان کي چيوسين نه ڏيکاريون ٿا واهه آهي پاڻي يا ڪونهي. هاڻي هلون ٿا واهه جي طرف جو سو اوهان کي ڏيکاريون ٿا پاڻي آيو آهي يا ڪونهي آيو. اسين پهچي ويا آهيون واهه تي. هاڻي اسان کان معنيٰ اسان جي گهرن کان تقريبن ڪو آهي ائين سمجهه اڌ ڪلوميٽر کن پنڌ تي آهي واهه هي. يار انهي ۾ ته ڪونهي آيو پاڻي هي جيڪي سپي آهي انهي کي سپي سڏيندا آهيون شاخ جي ڀر ۾ آهي ننڍڙو واهه آهي انهي ۾ اڃا ڪونهي ڇڏيو پاڻي هي گيٽ لڳل آهي هتي معنيٰ پاڻي روڪيندا آهيون هتي جيڪو ايندو آهي نه انهي ۾ اهو هي گيٽ لڳل آهي هي هيٺ ڪري ڇڏيندا آهيون ته پوء پاڻي ڪونهي ايندو اهو هيئن ڦريندا آهيونس ڦيري ڪري هيٺ ڪري ڇڏيندا آهيون ته پوء پاڻي ڪونهي ايندو. پوء هيڏي ناهي ويندو. جيڪڏهن ضرورت هوندي آهي ته هيٺ ڪري ڇڏيندا آهيون، ناهي ضرورت هوندي ته گيٽ کي مٿي ڪري ڇڏيندا آهيون ته پوء ڪنڊير شاخ ۾ پاڻي هلندو آهي. اڙي اچو ڏسون اهو واهه پاڻي آيو آهي يا ڪونهي آيو. همراهه يار سوير مون کي چئي پيو اسور سان چئي پيو پاڻي آيو آهي ڏسون ٿا پوء ڪوڙ ڳالهائي ويو الائي سچ چئي ويو. ڏسون پاڻي آيو آهي الائي سچ چيو ٿا. ها يار هي پاڻي آيو آهي. ماشاء الله ماشاء الله. پاڻي اچي ويو آهي هاڻي جيڪو آهي ته ها يار هي پاڻي آيو آهي آيو ٿورڙو گهٽ آهي ڇڏيو اٿن متان وڌي وڃي ائين نه. ها وڌي ويندو. وڌي ويندو نه. سڀاڻي فل شاخ هوندي. ها سڀاڻي ٻئي ڏينهن تائين فل اچي ويندي پوء واڙ رهنداسين واڙن جو به هاڻي مد آهي رهڻ جي فصل جي پوء هاڻي واڙ رهنداسين واڙن جا اهو هر ٻار ڪاهن پيا سو واڙ رهنداسين هي هتي پاڻي آيو آهي ماشاء الله ماشاء الله ماشاء الله هي سڙڪ آئي تون هي همراهه وڃن پيا هي ٽرمپي کنيو ايندا آهن تيل کڻڻ ايندا پيا آهن مانجي خيال ۾ پاڻي آيو آهي نه تيل کڻي ايندا ته پوء اهو کرا برا ڪڍيندا ٽيڪٽر سان کرا ڪڍي ڪري پوء واڙ رائيندا اسان ڪڍدا کرا آهيون نالي ڪون ڪندا آهيون ناري اهڙا فصل جيڪا نه واڙ جيڪي آهن ڄمو جيڪو آهي گهٽ ڪندا آهن ڄما گهٽ ڪندا آهن انهي ڪري هاڻي جيڪو آهي کري تي ڪڍنداسين پوء پاڻي لائينداسين ڏسون ڪڏهن فل اچي وئي ته ٺيڪ نه آئي ته پوء پکو لائڻو پوندو ائين نه ها پکو هڻڻو پوندو پوء پکي تي پاڻي کڻڻو پوندو مٿي. پکو لائڻو پوندو نه زمين ڀرينداسين. ها پوء پکو لائڻو پوندو. ماشاء الله هي ڏٺي سي ڪنڊير شاخ ۾ به پاڻي اچي ويو آهي هاڻي ڏٺو سي همراهه جيڪو چئي پيو سچ چئي پيو جيڪو پاڻي آيو آهي هاڻي جيڪي آهن ته اسين جيڪي آهن وڃون پيا گهر سو گهر وڃان ٿو يار وار به خراب ٿي ويا آهن جان ۾ به کاڙو ٻه ڏينهن ٿي ويا تڙ ئي ڪونهي ڪيو هاڻي سوچان ٿو تڙ ڪيان تڙ ڪري پوء توهان سان جيڪو آهي دوستن سان گڏ جيڪو ماحول هوندو اهو شيئر ڪنداسي هاڻي وڃان ٿو گهر پوء تڙ ڪيان ڪپڙا مٽايان ڪپڙا ئي ڪونهن مٽايا ٺيڪ آهي نه. جي دوستو مان هاڻي تڙ ڪري تيار ٿي ڪري ڪپڙا چينج ڪيا آهن تڙ به ڪيو آهي هاڻي تڙ ڪري ڪري فارغ ٿيو آهيان هاڻي اڄ جو جيڪو ماحول هوندو اوهان دوستن سان شيئر ڪنداسي. هي ادا ڦيري وارو آ ها ڌڪي ڇا ڪيون ٿي. ڇئي کئي ڇا کئي. وڙهين ڇو ٿو. ڇا ڪيون ٿي پولڪا. ڇورا ماهه رمضان جو مهينو لڳو پيو تون پولڪا هلائيندو وتو آن. ڀائي ڇا هلايان. ها. ڇا هلايان. نه هلا نه. هي پولڪا کيان ٿا. هي ادا ڦيري وارو اٿو دڪي. دڪي شهر ۾ لاڪ ڊائون آهي نه؟ ها ڪونهي چوندا جو پيا آهن. کلين ڇو ٿو مئا؟ ساهه ڪڍيو ئي مار پئي. اهو اٿو ادا دڪي شيخ. هي پوڪلي به لاتي ٿا. واهه جو ڪم ڪيو ٿي. زبردست سائين. جي دوستو هاڻي هتي پهچي ويا آهيون اسان پنهنجي زمين تي. هي ڏسو ٿا انب جيڪي آهن پوکيل آهن هتي زمين تي. هي ماشاء الله هي انب آهن، انبن جو وڻ آهي. هي به هيڏانهن به انب جو وڻ آهي. هو ٽي وڻ آهن انب جا. انبليون ماشاء الله کنيون پيا آهن. انبريون به اوهان دوستن کي ڏيکاريون ٿا. هي همراهه روئي ٿو، مان چوندو آهيان شاهي جي لاء روئي ٿو. چئي ٿو شاهي وٺي ڏيو پولڪو. هي ڏس هي ڀڄي ويو ٿو. جي دوستو هي انبريون اوهان کي نظر ۾ اچي رهيون هونديون. هي بيٺيون آهن. او هي ڏسو ٿا نه، او هي انبري بيٺي آ. اڃا تيار ڪونهن ٿيا، ننڍڙا آهن. هاڻي جيڪو آهي انهن جو اچار ٿي سگهي ٿو انهن انبن جو. اچار جي لاء استعمال ۾ اچي سگهن ٿا. هاڻي ڪٽي ڪري ڏريون ڪري اچار ٿي سگهي ٿو انهن انبن جو. اهي ننڍا ننڍا انب آهن هتي آهن گهاٽ پر انب تي الائي ڇا جي لاء کنيو نه اٿس انب. اهي هي همراهه ڏسو ٿا روئي ٿو شاهه جي لاء شاهه وٺي ڏيو. ويو اندر ٿي ويو هاڻي. اي ماشاءالله ماحول آ وو هي ٽريڪٽر ڏسو ٿا اوهيو هر ڪاهي ٿو پاڻي اچي ويو آ نه پاڻي جي هاڻي کرا برا ڪڍندو پوء واڙ پوکيندا هر ڪاهيندا هر ڪاهي ڪري واڙ پوکيندا اهو ٽريڪٽر اچي ٿو نظر ۾ ماشاءالله هي بون جو پيو آ. جي دوستو اتي هاڻي ويڊيو جو ڪنداسين اينڊ جيڪڏهن اسان جي ويڊيو اوهان کي پسند آئي آ ته اسان جي چينل کي سبسڪرائب لائڪ ۽ شيئر ڪرڻ نه وسرائيندا مهرباني خدا حافظ.